10-ئاينىڭ 30-كۈنىغۇ دەيمەن، مۇشۇ ئاينىڭ ئالدىنقى ئاي. 10-ئاينىڭ 30مۇ، 31-كۈنى ماندا بىر خەۋەر چىقتى. يەنى ئادرېسىنى يېزىپ قويدۇم، ئاستىغا كۆرىدىغانلار بولسا. يەنى بىزنى، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنىڭ تاشقى ئىشلار مەسئۇلىنى، ئۆمەر قاناتنى، دولقۇن ئىسانى، بىزنىڭ گوللاندىيەدىكى تاشقى ئىشلار كومىتېتىدىكى كىچىك ياش قېرىندىشىمىز ئالەرىكنى، يەنە بىر قانچە ئۇيغۇرلارنى زىيارەت قىلغان بىر مۇخبىر بولدى. گېزىتلاردا، يەنى بىر مۇخبىرلىق ئوقۇغۇچىسى دەيمەن، زىيارەت قىلدى ھەممىمىزنى. بىز كۆز قاراشلىرىمىزنى سۆزلىدۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە دېموكراتىيە ئانچە يوق دېدۇق. ئۇلارنىڭ ئۆزلىرىمۇ دەپتۇ، دېموكراتىك نەرسىلەر، بىز ئۇنىڭ دېموكراتىيەلىشىشىنى خالايمىز دېگەن شەكىلدە پىكىرلەرنى بايان قىپتۇ. ئەمما خەۋەرنىڭ شۇنداق بىر يېرى باركى، ئاشۇ قىزىل يېرىگە ئاپىرىڭلار، ئۇدۇل، ئاشۇ قىزىل سىزىقلىق يېرى بارغۇ. قىزىل كاتەكچىنىڭ ئىچىدىكى يېرى. يېقىنلاشسىڭىز، قارىسىڭىز، خەۋەرنىڭ قوشۇمچە ماۋزۇسى ماندا چىقىدىغان گەپ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە دېموكراتىك ئىش قىلىش يوق بولۇپلا قالماستىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەۋجۇتلۇقىمۇ خىتاي كومپارتىيىسىنىڭ پىلانىغا ئۇيغۇن، دەپتۇ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارىدىن بىرسى. يەنى بۈگۈن پېنتاگوندا، ئامېرىكىنىڭ بەش بۇرجەكلىك بىناسىدا بىر گېنېرال، بىر خەۋەر چىقتى دەيلى. بەش بۇرجەكلىك بىنانىڭ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر گېنېرالنىڭ دېيىشىچە، ئامېرىكا ئىراقتا 1000 ئايالغا باسقۇنچىلىق قىلىپ، قەندەھارنىڭ بىر يېرىگە، نېمە، بەسرانىڭ بىر يېرىگە كۆمۈۋېتىپتۇ دېگەن بىر خەۋەر چىقسا ئامېرىكىدا نېمە ئىش بولىدۇ ھازىر؟ پۈتۈن قوزغىلىپ كېتىدۇ-دە، سوتلار قايتىدىن ئېچىلىپ، قايسىڭ قىلدىڭ بۇنى دەپ تەكشۈرۈش باشلىنىدۇ. تېشىدىن چىققان ئىددىئا باشقا. مەسىلەن، بىرسى قوپاپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مانداق دېسە، ئۇنىڭ يولى باشقا. يا بىرسى قوپاپ، ئامېرىكا مانداق، مۇنداق قىلدى دېسە، يولى باشقا. ئەمما ئىچىدىن چىققان ئىددىئانى قانداق قىلىسىز؟ پېنتاگوننىڭ ئىچىدىن بىر گېنېرال چىقىپ، بىز مانداق نېمە قىلىمىز، يەنە مۇشۇنداق بىر مانچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈۋەتتۇق، كۆمۈۋەتتۇق، ھېچكىمگە دېمەي دېگەن ئىددىئا ئىچىدىن چىقىدىغان بولسا، قىيامەت قوپىدۇ ھازىر ئامېرىكىدىچۇ، پۈتۈن سوتچىلاردىن. شۇنىڭ ئۈچۈن ئۇ كىشىنىڭ كىمكەن، ئۇ كىملىكىنى بىلەمسىلەر دەپ، بىزدەك سىياسەتنى بىلمەيدىغان ئىش بەك ئېغىركەن. بۇنداق نەرسىلەردە ئىسمىنى ئاشكارىلىمايدۇ ئادەم. ئەمما ئىسمىنى مۇخبىر بىلىدۇ. مۇخبىرغا ئىسمىمنى يازما دېسە، يازمايدۇ. ئاخباراتچىلىقنىڭ ئەخلاقى شۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ مۇخبىردىن بېرىپ سوراپمۇ، نېمە قىلىپمۇ ئالالمايسىز. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مۇخبىرلار مۇشۇ يەردە، مۇشۇنداق يەرلەردە كاللا سوقاشتۇرۇش ئېھتىماللىقى ياكى سۇيىقەستى بىلەن مۇشۇنداق يېزىش ھوقۇقى بولامدۇ؟ ھوقۇقى بولمايدۇ. خەلق، ئاۋۇ مۇخبىرلىقنىڭ قائىدىسىدە ئۇلار ئۆزىگە كەلگەن ئۇچۇرنى بېرىدۇ. ئەمما ئۇنداق ئېھتىماللىق بارمۇ دېسىڭىز، بار. ئەنە مۇخبىرنى ئاستا ئوڭ تەرەپ خەتنىڭ ئاستىدا مۇخبىرنىڭ رەسىمىنى چىقىرىپ قويدۇم، تىۋىتتېر ئاككاونتىنى. ئاشۇ خېتىنىمۇ بىر ئوقۇپ ئۆتەيلى، بايىقى گېپىمنى ئاڭلىيالمىغان قېرىنداشلارغا. يەنى خەۋەرنىڭ قىزىل يەردىكى قوشۇمچە ماۋزۇسى شۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا دېموكراتىك ئىش قىلىش يوق بولۇپلا قالماستىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەۋجۇتلۇقىمۇ خىتاينىڭ كومپارتىيىسىنىڭ دەپتىكەن، مەن خىتاي دەپ ئالدىم. خىتاي پىلانى ئۈچۈن ئۇيغۇندۇر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان يۇقىرى دەرىجىلىك باشلىقى. مەن دېمىدىم. ما مۇخبىر يېزىپتۇ ئەنە. بىلىدىغان قېرىنداشلار ۋىدېئونىڭ ئاستىغا لىنكىنى ئېتىپ قويساڭلار، قېرىنداشلار كۆرۈپ باقسۇن. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا چۈشىدىغان ئىش شۇ. مەمەت توختى بەك قىلىدىغان ئىش تاپالمىغان بولسا، قىلىدىغان ئىش دەپ بېرەيلى. بىرىنچىسى، قانۇنىي مەسلىھەتچىسىغۇ مەمەت توختى قۇرۇلتاينىڭ. ئاستىغا چۈشەرسىڭىز، سەمۇئېل دەمسىنىڭ چىرايىنى كۆرسىتىڭ، ئاستىدا رەسىم بار، ئاشۇ ئۇيغۇرچە خەتنىڭ ئاستىدا. ئەنە، ئاشۇنى يېقىنلاشسىڭىز، مۇخبىر مانا، مەمەت توختى. ئەرز قىلىڭلار ئۈستىدىن. بىزنىڭ ئابرۇيىمىزنى سەن نېمىشقا چۈشۈرىسەن، سەن خىتاينىڭ ئادىمىكەنسەن دەپ ئەرز قىل. ئەگەر ئەرز قىلالمىساڭلار، بىز بۇنى راستكەن دەپ بىلىمىز. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىر چوڭ باشلىقى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاينىڭ پىلانى ئۈچۈن ئىشلەيدۇ دەپتۇ ما مۇخبىر بالىغا. يا بۇ يالغان، بۇ خىتاينىڭ، ھەممە ئادەمنى خىتاينىڭ ئادىمى دەيسىلەرغۇ سىلەر. بۇمۇ خىتاينىڭ ئادىمى دېسەڭلار، ئەرز قىلىڭلار. ما بىزگە يالغان گەپ قىپتۇ دېسەڭلار، ئۇ سوتتا دەيدۇ كىمنىڭ دېگەنلىكىنى. بەلكىم مەمەت توختى ئۆزىڭىز چىقامسىز ئۇ يەردە، كىم بىلىدۇ. كىمنىڭ دېگىنىنى سوتقا ئەرز قىلساڭلار، سوتتا دەپ بېرىدۇ قايسىڭلارنىڭ، ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قايسى باشلىقىنىڭ دېگىنىنى مۇشۇ گەپنى. ئەمدى سېنىڭ راست، سېنىڭ راست دېسە، تەنقىد قىلغان ئادەمنىڭ ھەممىسىنى بېيجىڭدىن بىر بۇيرۇق قىلىپ، بىزنى مۇشۇنداق قىلىدۇ. بۇلار خىتاينىڭ ئادىمىمىكى، خىتاي 30 مىليارد خەجلەيدۇ. 30 مىلياردنى نەدىن خەجلەپ، كىمگە بېرىۋاتقىنىنىمۇ چىقىرىپ بېرىمىز بىر كۈنى. خىتاينىڭ خەجلەۋاتقان پۇلى قانداق چۆگىلەپ، كىمگە بېرىۋاتقىنىنىمۇ كۆرسىتىپ قويىمەن. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، مۇنداق بىر خەۋەر چىقىپتۇ، مۇنداق بىر ئىددىئا چىقىپتۇ. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى جاۋابىنى بەرسۇن. ئىچىڭلاردىكى قايسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى خىتاينىڭ پىلانىغا ئۇيغۇن ھەرىكەت قىلىدۇ دېگەن كىم ئۇ؟ ئۇنداق ئەمەلدارىڭلار يوق بولسا، ئابالغا ئەرز قىلىڭلار سوتقا. ئابالا سوتتا مەن يالغان گەپ قىلدىم دېگۈزۈڭلار ئابالنى. ھە، ئەمدى بۇ كىمتى؟ بۇ مۇخبىر بالا كىمتى؟ بۇ مېدىيا كىمتى دەيدىغان ئىشىڭلار بولسا، بۇ مۇخبىر بالا كىمتى، بۇ مېدىيا كىمتى دېگەننى شۇ بالىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىشتىن بۇرۇن ئويلاشساڭلار بولمامدۇ؟ بۇ كىمتى دېمەستىن ئۆمەر قاناتنى زىيارەت قىپتۇ، بۇ دولقۇن ئىسانى نەچچە قېتىم زىيارەت قىپتۇ. ھە، خەلققە مانىڭ جاۋابىنى بېرىڭلار. كىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قايسى ئەمەلدارى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاي ئۈچۈن ئىشلەيدۇ دېدى مۇخبىرغا؟ ئەگەر مۇخبىر يالغانچى بولسا، ئەرز قىلىڭلار. مۇخبىر راست گەپ قىلغان بولسا، دولقۇن ئەيسا ئەينەككە بىر قاراڭ ئالدىدا، خىتاينىڭ ئادىمى خىتاي ئۈچۈن ئىشلەيدۇ دېيىشتىن بۇرۇن ئەينەككە بىر قاراڭلار، تامام؟